السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا اسامہ ملک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل زیڈ جی ایس کامیڈی۔ تے جنہاں جنہاں سارے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریندے، مزیدار تے نویں ویڈیو شروع۔ دوستو، ٹائم تھیندا پئے صبح دے 4 وڄ کے 16 منٹ۔ تے اساں کریندے کھڑے ہیں اپݨے دوست نال ڳالھ، ماموں شعیب نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ماموں جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے بھائی؟ زبردست۔ اچھا دوستو، 4:30 تھیندے پئے نا، میرے کوں نیندر نہیں آندی پئی۔ میں کہ کیوں نہ اڄ اپݨا ولاگ اساں شروع کر ݙیوں۔ لوگ آہدن محنت کیتی کرو، اساں ایک فجر فجر اٹھی کے، حالے یعنی کہ ستے کونے، 4:30 بجے اٹھی کے اپݨے ولاگ شروع کریندے پئے ہیں۔ سارے چینل کوں لازمی شیئر کرݨے، سبسکرائب کرݨے تے اپݨے دوستاں کوں وی ݙساوݨے سارے چینل دے بارے۔ باقی تہاݙی محبتاں دا بے حد مشکور ہے۔ دوستو، رات the time ہے پیا، بالکل سناٹا ہے پیا۔ لاہور تے سڑکاں چلدیاں تاں ویسے پئین، لیکن او ݙینہہ والا ماحول تاں کونی ہوندا۔ ان تے ݙیکھو، اے فی الحال بالکل اندھارا ہے پیا۔ میں تھوڑا سائیڈ تے کھڑا، لیکن دکاناں وغیرہ کھلیاں پیاں ہن۔ اے سامݨے فروٹاں والا کھڑے، ہݨ نماز تے ویندا پئے۔ فروٹاں والے ریڑھیاں نے رات دے 4:30 بجے کھلیاں پیاں ہن۔ اے مٹھائی والی دکان ہے، نال نان والی دکان ہے، پئی روٹی وغیرہ مل ویندی ہے۔ سڑکاں وغیرہ وی چلدیاں پیاں ہن۔ اے بساں کوچاں وغیرہ کھڑیاں ہن، جیڑھے صبح سٹوڈنٹاں کوں نیندیاں ہن۔ باقی لاہور دے وچ، لاہور جیہے شہر دے وچ اے چس ہے بھئی رات کوں ونڄو، نہیں پتہ لڳدا رات ہے یا ݙینہہ ہے پئی۔ دوستو، اے پیاری جئی مسجد ہے پئی، تہاکوں نظر شاید ہلکی ہلکی آندی پئی ہوسی۔ اے سامݨے تہاکوں مینار نظر آندا پیا ہوسی کھڑے۔ اساں ہݨ نماز پڑھی، الحمدللہ۔ دوستو، اڄ میں رات کوں ولاگ اس باروں بݨیندا پیاں کہ میں اڳے جتنے وی ولاگ بݨائے نا، او ݙینہہ کوں بݨائے، تے ݙینہہ والے ولاگ تساں ݙیکھ ݙیکھ کے سارے بور تھی ڳئے ہوسو۔ میں کہ اڄ کیوں نہ اساں رات کوں ولاگ شروع کروں۔ رات کوں ولاگ شروع کرݨ دا اپݨا مزہ ہے پیا۔ بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی کھڑی ہے، بڑا مزہ آندا پیا، یقین کرو۔ میں ہݨ توݨی ٻاہروں ودا ہامی، ہݨ ویندا پیا اندر، ہݨ نیندر آئی کھڑی، ونڄ کے سمدے ہیں۔ صبح اٹھسوں انشاءاللہ، اٹھی کے ولا اپݨا ولاگ اڳاں سٹارٹ کریسوں۔ اے میں اتے ویندا پیاں تے ونڄ کے تہاکوں ݙکھینداں، جیڑھے میرے روم میٹ ہن، او سارے بے ہوش پئے ہوسن اس ٹائم۔ تے اساں ہالے ٻاہر کے کریندے ودے ہیں اس ٹائم۔ میں ڳیا ٻاہر ونڄ کے نماز پڑھی، نماز پڑھ کے ہݨ ویلا تھیا، ویلا تھی کے ویندے پئے سمدے ہیں۔ تقریباً ہالے شاید ساݙے روم میٹ we جاڳدے پئن، پتہ کونی۔ دوستو، میرے روم میٹ سارے وی جاڳدے پئن۔ تے اڳوں اے ݙیکھو، دروازہ بند کیتی پئن، نہیں تاں میں تہاکوں ݙکھاواں ہا ونڄ کے بھئی ہالے او کے کریندے پئن اس ٹائم رات دے 4:30 بجے۔ او وی لیٹ سمدے رہندے ہن خیر، تے اساں وی لیٹ سمدے رہندے ہیں۔ اساں ونڄ کے سمدے پئے ہیں، ونڄ کے دوبارہ اپݨا ولاگ جیڑھے صبح اٹھسوں، اس ٹائم شروع کریسوں۔ ہݨ ویندے پئے اپݨے روم وچ، تہاکوں اپݨے روم وچ ݙکھینداں کہ ساݙے روم دے کیا حالات ہن پئے۔ اے ساݙے نال والے روم وچ کوئی رہندا پئے، نواں آئے۔ تے ساݙے روم دا دروازہ میں ݙے تے ڳیا، میں کھول کون ݙتا؟ اچھا، ہک بھائی ستا پیا، ہک بھائی ستا پیا۔ میں انہاں کوں ڈسٹرب نہ کریندا، تے روٹی دا وقت پچھݨ دی کوئی اساں ہور ویلے ونڄ کے نہ سم ویندے۔ ٹھیک ہے۔ اے سارا شیشہ ہے پیا۔ تے موبائل رکھدے پئے، موبائل کوں لیندے پئے چارجنگ تے، صبح اٹھی کے بعد۔ تب تک خدا حافظ۔ اچھا دوستو، بھرا تہاݙا ہݨ بالکل ریڈی تھی چکا ہے، تیاری وغیرہ کر گھدی ہے۔ اے کھڑے یونیورسٹی، یونیورسٹی چ ہݨ کلاساں وغیرہ گھندے ہیں، اس توں بعد ملدے ہیں انشاءاللہ بریک توں بعد۔ یہ ہمارا دوست ہے، دیکھو آج ٹراؤزر شرٹ میں آیا ہوا ہے۔ دوستو، یونیورسٹی آئے ٻیٹھے ہیں، یونیورسٹی اساں ناشتہ تاں کر گھدے، لیکن کلپ نہیں بݨا سکے۔ ہݨ سب پتہ لڳے کہ چلو کلپ بݨاؤں چا ناشتے والا۔ اے ساݙی یونیورسٹی دا کیفے ہے پیا، پیارا جیہاں۔ ہک واری تہاکوں اپݨی یونیورسٹی دا پورا وزٹ کرویسوں انشاءاللہ شارٹلی، لیکن اڄ واسطے میں کافی ہے۔ اچھا دوستو، ساݙی کلاس تھیندی پئی، پروجیکٹر آن ہے، اس واسطے میں لائٹاں وغیرہ بند کر چھوڑی۔ اس سارے ٻیٹھے تاں نظر تے کونے آندے پئے ہوسن۔ کلاس گھن کے ولا ملدے ہیں، کلاس گھن کے بعد انشاءاللہ۔ یونیورسٹی پھل پتے نال سجی کھڑی، شاید کوئی فنکشن ہے پیا۔ خیر، اساں تاں فنکشن اٹینڈ کونی کیتا، اساں نکلدے گھر دی طرف، کیونکہ اساں تھکے ہوئے سے۔ اتھائیں کریندے ولاگ دا اینڈ، ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔ تب تک کے لیے ہمیں دعا میں یاد رکھنا۔ خدا حافظ۔